دے سلطان نے فرمایا بلال جانا گھر تو فرمایا 5 دینار لے کے آ 5 درہم لے کے آ حضرت بلال حبشی رضی اللہ عنہ فرمایا چل دے گئے نے گھر تو 5 دینار پکڑے نے آ کے اس بڑی مئی دا تیل خریدیا 5 دینار دا بوتل دے اندر پایا حضرت بلال حبشی نے فرمایا تیل او دے ہاتھ دے اندر تھمایا پکڑایا فرمایا مئی تیل پکڑ دیے پھر بھی زارو قطار پیروں دیے اللہ دے نبی نے فرمایا ماں تیل مل گئے پر رون دی کیوں ہے وجہ سمجھ نہیں آئی فرمایا ہاتھ جوڑ کے عرض کر دیے سونے من مونے رو دی اس وجہ تو کافی دیر ہو گئی ہے کافی وقت گزر گیا ہے جدوں واپس جاواں گی میری مالکن یہودیہ فرمایا بڑی سخت